ما عارف عزیز صاحب ءَ توار پر بجناں کہ آئی ءَ قاضی صاحب ءِ گوما باز وھد گوازینتا، او قاضی مدام اتکا علامہ عارف صاحب ءِ ہمراہی ءَ مہمان ہم بوتا، او وتی دریں دانکاں عارف صاحب ءَ گوں دزبندی بیتی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچیگیں پرمڑائیں دیوان واجہ مبارک قاضی ءِ نام ءَ یا آئی پرسی دیوان و ادے نندوکیں مردم واجہ گپور شاد صاحب و ایدگہ سنگت و واجہ، شمئے منتوار کہ اے پروگرام جم داشتگ و شریں وڑے آتکگے۔ ما نزاناں قاضی ءِ بارہ چے بگوشاں۔ ما قاضی ءِ آ قد ءَ نہ کہ قاضی ءِ بارہ من چیزے بگوشاں یا قاضی ءِ شاعری ءِ بارہ، زند ءِ بارہ۔ عام صورت ءَ بلوچ سرزمین ءِ شاعریں یا بلوچ گلزمین ءِ شاعریں، ایشی ءَ ہر بلوچ شوانگے بہ بی، میرے، شاہے، گدائے، گریبے، امیرے، فقیرے، دہکانے، ہر کسے زان۔ ما تنا ہمچو گوشاں کہ آ گوشیت عارف مہمان بوتا، قاضی صاحب کہ تربت آتکا کسی مہمان نہ بوتا، آ وتی وت بوتا۔ تئی کرا ہوں بوتا، شپا ادا نہ، و منی کرا بوتا، و شپا اودا نہ۔ آ ہر کسی کرا بوتا، ہر کسی کرا ہما وڑ ملنگانہ زندگی۔ پتری ءِ سرا نادینتا کہ نشتا و آکانی تہا نادینتا کہ نشتا۔ ہما خوش اخلاقی، خوش رو کہ چے بگوشے۔ خیر، مبارک قاضی مطلب گوشی منی شاعری مکمل درس وت گوشگائیں۔ وتی شعرانی تہا گوشگائیں، او ہر زندگی یے کہ منی ہستیں آ مکمل شاعری ایں، او آئی ءَ وتی زند ءِ تیوگیں زند پہ شاعری ندر کتا بوتا۔ نہ دگہ کاروبارے کتگی، نہ دگہ چیزے بارا سوچتگی، نہ دگہ بنڈاسکے شاہے کتگی، کتگی گڑا تنا تنا شاعری کتگی بس۔ پمیشکا ہر کسی دل ءِ تہا جاگہ کتگی۔ ما پدراک ءَ یک رندے کہ پروگرامے بوتگا، گڑا سنگتاں منا برت گوں ہمودا۔ گڑا اودا ما کہ پترتا ما چارا تن پسنی ءِ سنگت ہمودا نشتگ اتاں و کیچ ءِ تہا تنا من اتاں۔ پروگرام ءَ چہ پد ما برآمدے ءَ کمال شہید ءِ منی کلا برآمدہ بھی ہمیشہ برآمدہ چو لینا وپتگیں۔ و لاسٹ ءَ منی و واجہ قاضی صاحب ءِ نپاد بوتگاں، ما ہمدا نشتیں۔ آ وپت ءَ پارٹی شتا، مطلب منیر مومن، اکرم صاحب خان و بہشتی انور صاحب خان، شہید کمال و دگہ لہتے شہید پسنی دوست و ہمراہ تا۔ تو ما کہ نشتیں گپ گپ ادا اودا لبزانک، زبان، مذہب، گپ ہبر، ہر 5، 10 منٹ ءَ پاد اتکا وضوی کتگی و نمازی ونتا۔ پدا اتکا نشتا، ما جتا گپ، جتا گپ، ساعتے نگوستا، پدا شتا ونتگی نماز، پدا اتکا۔ نو مطلب تاں کہ صحب فجر نماز ہم کو، ما حالانکہ نماز نہ کو، بلے قاضی صاحبہ تا شپا بغیر تاں کہ صحب سرا یکو شت نو وضو کو نماز کو، دز نماز گئے نماز کو۔ تو مطلب اے بزرگانہ کیفیت ایشی ہے، بزرگانہ ما زندگی بوتا ہے۔ سراچ پادا یہ تعریف و توصیف ایش ہے کہ بزرگ، لہتے بزرگ ہستاں کہ تو من تو ہچ پہمت نہ کنے کہ یہ بزرگ بنتے۔ بلے الحمدللہ اے بزرگاں چہ ہم بزرگ تریں۔ ما اندرا مدام جشیت بے تواریا و دل شیشگیں نئے کہ پرشی بے تواریا۔ کسے بروت حال بدان دژمنا منی، باندا منارا دوست کشیت بے تواریا۔ فاروق خالد ءَ کہ ایشی سرا شعر نبشتہ کتگا، گڑا من گوشی کہ فاروق خالد دیما بہ شعر نوانے۔ اے ڈائریکٹ شعراں کاپی کا۔ مطلب، بازیں وتی حد ءَ مارا سوج و سبق کے کتا۔ یا کہ انوگے شعر کہ ورنایا گوشتگا کہ 14 ماہ سمبھائینتا، اولی سر کہ نبشتہ کتا، من گوشی 14 ماہ سمبھائینتا، من ندارہ چارتا۔ ادا تو چے گوشے پورے شعرے کہ ونت، مگو باز واش زبردست، زبردستی آو، بلے شے تو پہمت چے؟ مگو من ندارم، ما وشیں شعرے، سکے وشیں شعرے۔ کہ 14 ماہ سمبھائینتا، ما شپے ناما نگرگا، بلے شپ گوننگو۔ کہ قاضی آ گوں تیاب چولاں سرجمیں شپ شپ کتا۔ گوشی ما شپ سہب نہ کتا، بلے سہب گوننگو، روچ نہ کتا، بلے روچ گوننگو۔ باز منتوار شمے، لک منت۔